پہنچ چکے مجلس اللہ دیتا امام بارگاہ قصر علی اصغر بستی لوری مجلس اعزاز سی 15 ذوالحج جس دے وچ ملک بھر دے نامور زاکرین عظام علماء کرام خطاب فرمائے سن شرکت فرما کے ثواب درائن حاصل کرے زیب ممبر ہیں ساڈے معزز مہمان شہنشاہ ذکر مصائب ذاکر آل عمران قابل عزت سید ابرار حسین شاہ صاحب سرگودا انہوں دے بعد مولانا پروفیسر حسنین عباس بھٹی صاحب ذاکر آل عمران باقر حسین خان بلوچ خان سر باقر حسین خان تو فوراً بعد سید زادہ الیاس رضا بخاری صاحب خان سر علی اوپر سے وی ذوالحج مجلس کرا رہے ہیں سید رمضان شاہ صاحب جو توفیق ہے ماما بھینا بھی امداد کریں سید بادشاہ دی چلو شادی چلو دعائے ظہور امام زمان علیہ السلام بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لی ولی کل حجت بن الحسن صلواتک علیہ وعلا آبائیہ فی حاضر ساعت فی کل ساعت ولی و حافظ و قائد و ناصر و دلیل و معینہ عطا و تسکنہ و رزقات و تمتعہ فی ہا طویلہ یا رب محمد و آل محمد یا کاشف الکرب ام وجہ الحسین علیہ السلام اکشف کربی بحق اخیک الحسین علیہ السلام رب انی مغلوبا فانتصر بحق دم الحسین علیہ السلام بحق امیر المومنین علی بن ابی طالب علیہ السلام بحق فاطمۃ الزہرا سیدۃ النساء العالمین خاندان زہرا تے جڑے بندے شامل نہ ہوئے پاک سین دا نام آوے درود بندے تے واجب ہو جاندا ہے سارے مل کے درود پاک دی تلاوت کرو بسم اللہ ٹھیک میرا ایمان ہے میرا عقیدہ ہے کہ جس مقام تے بھی کوئی بھی بندہ چاہے وہ پڑھن والا ہے تو چاہے وہ کوئی سنن والا ہے آندہ وہ ہی ہے جڑا امام زمانہ خود بلامن تقریباً 3 تو 4 گھنٹے دا سفر ہے جڑا میں طے کر کے تھوڑے تک پہنچیا تو میں تھوڑے علاقے دے سارے مومنین بھی تقریباً جان دین جڑے نہیں جان دے کہ میں اس مزاج دا بندہ جڑا کوشش کرداں کہ ایک باری ممبر حسین تے جس ویلے آ جاواں پھر کسے نال وی منہ ماری نہ کراں کیونکہ میرا صرف اس گل تے یقین نہیں بلکہ میرا ایمان ہے کہ انہاں صفاں وچ تسی کلے نہیں ہوندے بلکہ انہاں صفاں وچ آل محمد تشریف فرما ہوندے اور جتھے آل محمد تشریف فرما ہون پھر اتھے بندے دی ضرورت نہیں ہوندی جو بندہ کوئی گل کر سکے کافی دیر ہو گئی ممبر حسین تے میں بیٹھا تہاڈے سامنے بات میں ایک جناب دے نال کر کے اس دے بعد میں اپنی ڈیوٹی دا آغاز کرداں تہاڈیاں نظراں شاید میں نواں ہواں یا تو سو مین جان دے نہ اسو میں تن نہ جاندا میں پہلی دفعہ اس بارگاہ چاہیا لیکن گل ایک ہی کرنی تے پتہ لگ جیسی تسی کتنے بندے میرے نال بول سو کتنے بندے تائید کر سو میں جاندا کہ میں نواں آیا تہاڈے اس بارگاہ چ تو میں یہ نہیں آکھنا جو میں تھوڑے مزاجوں تو واقف نہیں یا تن میں جاندا کوئی نہیں یا تسی میرے واقف نہیں نہ تواڈے تے میرے مزاج دا تعارف اس دن ہو گیا ہی جس دن عالم روائے چساں علی نو حق دا امام منے
ਰੱਬਾ ਖੁਦਾ, ਅਸੀਂ ਜ਼ਾਕਰ ਲੋਕ ਹੁੰਦੇ ਹਾਂ, ਅਸੀਂ ਫਿਰ ਸਫ਼ਰਾਂ 'ਚ ਰਹਿਣ ਵਾਲੇ ਹੁੰਦੇ ਹਾਂ, ਅਤੇ ਕੋਈ ਮੋਮਨ ਵੀ ਸਫ਼ਰ 'ਚ ਹੋਵੇ ਅਤੇ ਉਸ ਨੂੰ ਇਹ ਕੜੀ ਵਾਲਾ ਅੰਗੂਠੀ ਵਾਲਾ ਵੇਖ ਕੇ ਜ਼ਰਾ ਜਲਦੀ ਪਹਿਚਾਣ ਹੋ ਜਾਂਦੀ ਅਤੇ ਬੰਦਾ ਵੇਖ ਕੇ ਆਉਂਦਾ ਹੈ ਵੀ ਲੱਗਦਾ ਹੈ ਇਹ ਬੰਦਾ ਮੋਮਨ ਹੈ। ਜਿਹਨੂੰ ਮੈਂ ਨਾ ਸਮਝਾ ਸਕਾਂ ਬੇਸ਼ੱਕ ਮੇਰੇ ਨਾਲ ਨਾ ਬੋਲੇ, ਤੁਹਾਡਾ ਮਹਿਮਾਨ ਹਾਂ ਅਤੇ ਮਹਿਮਾਨ ਦੀ ਇੱਜ਼ਤ ਕਿਵੇਂ ਕਰੀ ਦੀ ਇਹ ਅਲੀਨ ਵਲੀ ਉੱਲਾ ਪੜ੍ਹਨ ਵਾਲੇ ਤੋਂ ਬਿਹਤਰ ਜਾਣਦਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਕੋਈ ਜ਼ਾਕਰੀ ਨਹੀਂ ਮਨਵਾਣੀ, ਸੱਯਦ ਹਾਂ ਮੈਂ ਇਸ ਘਰ ਦਾ, ਖੁਦ ਜ਼ਾਕਿਰ ਹਾਂ, ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਦਾ ਐਜ ਜ਼ਾਕਰ ਨਹੀਂ ਬਲਕਿ ਸੱਯਦ ਹੋ ਕੇ ਤੁਸਾਂ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਮੈਂ ਮੁਕਾਣ ਦਿਆਂ, ਤੁਸੀਂ ਮੈਨੂੰ ਦਿਓ। ਅਤੇ ਮੈਂ ਗੱਲ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਕਿ ਬੰਦਾ ਜਿਸ ਵੇਲੇ ਕਿਸੇ ਨੂੰ ਵੇਖੇ ਅੰਗੂਠੀ ਪਾਈ ਹੋਈ, ਕੜੀ ਪਾਈ ਹੋਈ ਜਾਂ ਕਾਲੇ ਲਿਬਾਸ 'ਚ, ਕੁਝ ਬੰਦੇ ਨੂੰ ਅੰਦਾਜ਼ਾ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ ਬਈ ਇਹ ਜਿਹੜਾ ਸਾਹਮਣੇ ਬੰਦਾ ਬੈਠਾ ਹੈ ਜਾਂ ਖਲੋਤਾ ਹੈ ਇਹ ਜੰਗਲ ਬਿਆਬਾਨ ਹੀ ਕਿਉਂ ਨਾ ਹੋਵੇ। ਜਿਸ ਵੇਲੇ ਬੰਦੇ ਨੂੰ ਨਜ਼ਰ ਆਵੇ ਜੋ ਇਹ ਮੋਮਨ ਖੜ੍ਹਾ ਹੈ, ਪਤਾ ਨਹੀਂ ਤੁਹਾਡੇ 'ਚੋਂ ਕਿਤਨਿਆਂ ਬੰਦਿਆਂ ਸਿਰ ਹਿਲਾਉਣਾ ਹੈ, ਕਿਤਨਿਆਂ ਬੰਦਿਆਂ ਜ਼ੁਬਾਨ ਨਾਲ ਤਾਈਦ ਕਰਨੀ, ਇੰਝ ਲੱਗਦਾ ਹੈ ਜਿਵੇਂ ਸੱਕਾ ਬਿਰਾਹ ਮਿਲ ਗਿਆ ਹੈ। ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਗੱਲ ਹੈ, ਯਾਨੀ ਬੰਦੇ ਨੂੰ ਮਹਿਸੂਸ ਇੰਝ ਹੁੰਦਾ ਹੈ ਜਿਵੇਂ ਸਨ ਸੱਕਾ ਬਿਰਾਹ ਮਿਲ ਗਏ। ਇਹਦਾ ਮਤਲਬ ਵੀ ਅਸੀਂ ਮਿਲੇ ਹੋਏ ਕਿਸੇ ਨਾ ਕਿਸੇ ਜਾ ਤੇ ਹੈ ਵਾਂ, ਵਿਛੜੇ ਹੋਏ ਮਿਲਦੇ ਅੱਜ ਪਏ ਹਾਂ। ਅਤੇ ਮਾਸੂਮ ਦਾ ਫਰਮਾਨ ਹੈ ਕਿ ਮੋਮਨ ਦੀ ਮੋਮਨ ਦਾ ਜ਼ਿਆਰਤ ਕਰਨਾ ਵੀ ਬਹੁਤ ਬੜਾ ਸਵਾ, ਲੇਕਿਨ ਸ਼ਰਤ ਹੈ ਹੋਵੇ ਮੋਮਨ। ਗੱਲ ਲੰਮੀ ਨਾ ਕਰਾਂ, ਮੇਰੇ ਬਾਅਦ ਵੀ ਸਫ ਵਿੱਚ ਬਹੁਤ ਮੇਰੇ ਤੋਂ ਕਰੋੜਾਂ ਬਿਹਤਰ ਪੜ੍ਹਨ ਵਾਲੇ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਨੇ, ਉਹ ਮੇਰੇ ਤੋਂ ਪਹਿਲੇ ਵੀ ਕਰੋੜਾਂ ਬਿਹਤਰ ਪੜ੍ਹਨ ਵਾਲੇ ਪੜ੍ਹ ਗਏ। ਮੇਰਾ ਈਮਾਨ ਹੈ, ਮੇਰਾ ਅਕੀਦਾ ਹੈ, ਔਰ ਮੈਂ ਅਦਾਰਾਨਾ ਹਰ ਮੈਂਬਰ ਏ ਹੁਸੈਨ ਤੋਂ ਸੱਯਦ ਹੋਣ ਦੀ ਹੈਸੀਅਤ ਨਾਲ ਹੱਕ ਅਦਾ ਕਰਦਾ ਮੈਂ ਕਿ ਕਰਾਵਣ ਵਾਲਾ ਕੋਈ ਵੀ ਹੋਵੇ ਮਜਲਿਸ ਏ ਹੁਸੈਨ, ਉਸ ਤੋਂ ਵੱਡਾ ਖੁਸ਼ਨਸੀਬ ਬੰਦਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਜਿਹੜੇ ਦੋ ਚਾਰ ਬੰਦੇ ਜਿਨ੍ਹਾਂ ਸਿਰ ਹਿਲਾਇਆ ਜਾਂ ਹੈਰਾਨ ਹੋ ਗਏ ਨੇ ਵੀ ਬਾਵੇ ਹੋ ਰਹੇ ਕਿਵੇਂ ਪਿਆਦੇ ਨੇ ਵੀ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਮਜਲਿਸ ਏ ਹੁਸੈਨ ਕਰਵਾਵੇ ਉਸ ਤੋਂ ਵੱਡਾ ਖੁਸ਼ਨਸੀਬ ਹੀ ਕਿਉਂ ਨਹੀਂ। ਔਰ ਮੇਰੀ ਪੂਰੀ ਮੁਮਕਿਨ ਕੋਸ਼ਿਸ਼ ਹੁੰਦੀ, ਕਦੀ ਅੱਜ ਤੱਕ ਕਿਸੇ ਬਾਨੀ ਨਾਲ ਵੀ ਝਗੜਾ ਨਹੀਂ ਕੀਤਾ। ਕਿਉਂ? ਕਿਉਂਕਿ ਤੁਹਾਡੇ ਘਰਾਂ ਦੇ ਵਿੱਚ ਕੋਈ ਅਗਰ DSP SP ਵਜ਼ੀਰ ਮੁਸ਼ੀਰ ਕੋਈ ਵੀ ਦੁਨਿਆਵੀ ਹੈਸੀਅਤ ਰੱਖਣ ਵਾਲਾ ਬੰਦਾ ਤੁਹਾਡੇ ਘਰ ਮਹਿਮਾਨ ਬਣੇ, ਤੁਸੀਂ ਚੌਕਾਂ 'ਚ ਬਾਜ਼ਾਰਾਂ 'ਚ ਖਲੋ ਕੇ ਇਹ ਗੱਲ ਕਰਦੇ ਹੋਇਆਂ ਆਪਣੇ ਦੋਸਤਾਂ ਦੇ ਵਿੱਚ ਥੱਕਦੇ ਨਹੀਂ ਜੋ ਅੱਜ ਸਾਡੇ ਘਰ ਫਲਾਂ ਬੰਦਾ ਆਇਆ, ਅੱਜ ਸਾਡੇ ਘਰ ਫਲਾਂ ਬੰਦਾ ਆਇਆ, ਅੱਜ ਸਾਡੇ ਘਰ ਫਲਾਂ SHO ਆਇਆ, ਯਾਨੀ ਉਹ ਬੰਦਾ ਫੁੰਡਦਿਆਂ ਹੋਇਆਂ ਥੱਕਦਾ ਨਹੀਂ ਅਤੇ ਜਿਹਦੇ ਘਰ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਮਹਿਮਾਨ ਹੋਵਾਂ। ਜਿਹਦੇ ਘਰ ਪਾਕ ਸੱਯਦਾ ਮਹਿਮਾਨ ਹੋਵੇ ਉਸ ਤੋਂ ਵੱਡਾ ਤਾਂ ਖੁਸ਼ ਨਸੀਬ ਹੋ ਹੀ ਨਹੀਂ ਸਕਦਾ। ਤੋ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਬੰਦਿਆਂ ਦਾ ਈਮਾਨ ਹੈ, ਜਿਨ੍ਹਾਂ ਬੰਦਿਆਂ ਦਾ ਅਕੀਦਾ ਹੈ, ਔਰ ਇਹ ਉਹ ਜ਼ਿਕਰ ਹੈ, ਇਹ ਉਹ ਜਾ ਹੈ ਜਿੱਥੇ ਜ਼ਿਕਰ ਤੌਹੀਦ ਦਾ ਵੀ ਹੁੰਦਾ ਹੈ, ਜ਼ਿਕਰ ਰਿਸਾਲਤ ਦਾ ਵੀ ਹੁੰਦਾ ਹੈ, ਜ਼ਿਕਰ ਕਿਆਮਤ ਦਾ ਵੀ ਹੁੰਦਾ ਹੈ, ਜ਼ਿਕਰ ਇਮਾਮਤ ਦਾ ਵੀ ਹੁੰਦਾ ਹੈ, ਜ਼ਿਕਰ ਨਬੂਵਤ ਦਾ ਵੀ ਹੁੰਦਾ ਹੈ, ਜ਼ਿਕਰ ਸਾਰਿਆਂ ਦਾ ਹੁੰਦਾ ਹੈ, ਪਰ ਨਾ ਇਕੱਲਾ ਹੁਸੈਨ ਦਾ ਹੈ। ਹੈਦਰੀ ਕਿਉਂ? ਕਿਉਂਕਿ ਹੁਸੈਨ ਕੰਮ ਹੀ ਉਹ ਕੀਤਾ ਹੈ ਜਿਹੜਾ ਕਿਸੇ ਕੋਲੋਂ ਹੋਇਆ ਹੀ ਨਹੀਂ ਗਿਆ। ਤੁਸਾਂ ਬਾਖੁਦਾ ਬੜਾ ਸੋਹਣਾ, ਮੈਂ ਤਾਂ ਸਮਝਿਆ ਤੁਸੀਂ ਥੱਕੇ ਹੋ ਸੋ, ਲੇਕਿਨ ਤੁਸਾਂ ਬੜੇ ਹੀ ਸੋਹਣੇ ਅੰਦਾਜ਼ ਨਾਲ ਸਮਾਤ ਫਰਮਾ ਰਹੇ ਹੋ। ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਤੁਸੀਂ ਇਲਮ ਔਰ ਇਰਫਾਨ ਦੇ ਹਵਾਲੇ ਨਾਲ ਮੇਰੇ ਨਾਲੋਂ ਉਮਰ ਦੇ ਲਿਹਾਜ਼ ਨਾਲ ਵੀ ਬੁਲੰਦ ਸ਼ਖਸੀਅਤ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਓ। ਤੁਹਾਡੀ ਮੌਜੂਦਗੀ 'ਚ ਮੈਂ ਕੋਈ ਜ਼ਾਕਰੀ ਮਨਵਾਣੀ ਨਹੀਂ, ਫਕਤ ਤੁਹਾਡੇ ਕੋਲੋਂ ਦੁਆ ਲੈਣੀ। ਇਕਬਾਲ ਸ਼ਾਇਰ ਏ, ਪੂਰੇ ਪਾਕਿਸਤਾਨ 'ਚ ਹਰ ਬੰਦਾ ਜਾਣਦਾ ਏ, ਉਹ ਫਰਮਾ ਰਹੇ ਨੇ, ਮਤ ਪੂਛ ਵਕਤ ਕੀ ਇਨ ਬੇਜ਼ਬਾਂ ਕਿਤਾਬੋਂ ਸੇ। ਸ਼ੀਆਂ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਦੀ ਕਿਤਾਬ ਲਿਖ ਲਈ, ਸੁਨੀਆਂ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਦੀ ਕਿਤਾਬ ਲਿਖ ਲਈ, ਅਹਿਲੇ ਹਦੀਸ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਦੀ ਕਿਤਾਬ ਲਿਖ ਲਈ, ਉਸ ਅੱਗੇ ਕਿਤਾਬਾਂ 'ਤੇ ਨਾ ਜਾ। ਮਤ ਪੂਛ
وقت کی ان بے زبان کتابوں سے، سنو جب بھی اذان تو سمجھو حسین زندہ ہے۔ سلام ہے بھائی، سلام ہے انہاں ہتھاں تے جنہاں ہتھاں تائید کیتی امام حسین بادشاہ دی، سمجھو حسین زندہ ہے۔ تو زندہ حسین دی اے ہون دی مثال ہے، اور اس حسین بادشاہ دے اسی ممنون ہاں کہ جس دی وجہ نال اج اسی اپنی ماں بہن دی شناخت کر سکتے ہیں۔ جسن دسیا ہے جو اے تہاڈی بہن ہے، اے تہاڈی ماں ہے۔ تو جنہاں بندیاں دا ایمان اور عقیدہ ہے کہ ذکر دے وارث انہاں صفحے وچ موجود ہیں، سارے مل کے ذکر دے وارثاں دی آمد اور استقبال دی خاطر اکھا بند کر کے درود پاک دی تلاوت کرو۔ اللہم صل علی، مجلس پاک دی روحانیت اور مقبولیت دی خاطر ایک مرتبہ پھر درود پاک دی تلاوت کرو۔ اللہم ہر شیعہ ہر علی ولی اللہ پڑھن اللہ، میں تہاڈی سوچ تو مختصر پڑھنا ہے۔ ہر شیعہ ہر علی ولی اللہ پڑھن اللہ انتظار پہ کر دے جو ساڈے بارہویں آقا دا ظہور جلد از جلد ہوئے۔ بارہویں آقا دی آمد و صحت و سلامتی دی خاطر سارے مل کے درود پاک دی تلاوت کرو۔ اللہم صلی اللہ، کیونکہ میرے سمیت ہر بندہ، اور میں پورے دعوے نال سید ہو کے ویڈیو ریکارڈنگ آن دا ریکارڈنگ میں گل کرنا چاہنا، بندہ او جھوٹ بولدا ہے، بندہ او جھوٹ بولدا ہے، بندہ او جھوٹ بولدا ہے۔ میں بھولیا بھی نہیں، میں بھٹکیا بھی نہیں۔ پتہ نہیں تھوڑے جو کتنے بندے انج کر کے سر ہلانا ہے، کتنے بندے حیران ہو کے میرا جملہ سنجھنا ہے، بندہ او جھوٹ بولدا ہے جڑا دا ہے۔ میں مجلس حسین چ گیا تے جھولی پھیلا کے بیٹھا، من ملیا کچھ نہیں۔ اس بندے نال میں گل کرنا چاہنا، تیرے منگنے چ فرق ہے، انہاں دی عطا چ فرق نہیں۔ بندہ منگے سہی، وہ جس حسین بادشاہ اپنے نانے دا ادھار نہیں رکھا، وہ تیرا سڈا رکھتا ہے۔ تو میں دعا پہ کرتا مالک تھوڑیاں جائز اور نیک عرضاں اپنے بارگاہ توحید وچ قبول و منظور فرمائے، بانیاں دا خرچ اخراجات مالک اپنے بارگاہ توحید وچ قبول اور منظور فرما، اپنی اپنی دعاواں دی قبولیت دی خاطر سارے مل کے ایک سونی جی سلوات پڑھو۔ میں اپنی ڈیوٹی دا آغاز کروں۔ اللہم صل، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سونی سلوات والعاقبۃ للمتقین وجنۃ للمواعدین۔ سونی صلوات، صاحب تاج والمعراج والبرهان اسمہ مرفوع منکوشم فی اللوح والقلم احمد المصطفیٰ حسنین دنانے تے سونی سلوات۔ وسلات و سلام علی حسین الغریب الحسین
صدقے ہو جاواں جنہاں بندیاں ہائی کیتی سمجھ کے جس بندے ہائی کیتی ہے سانے لکھ دفعہ آخ میں پہلے آکھے میں کوئی ذاکری نہیں منوانی فقط تواڈیاں دعاواں لین دی خاطر دو وین کر کے ممبر بھائی جان دے حوالے مظلوم دی غربت تے رون والے جتنے آزادار آئے بیٹھے ہو جنہاں بندیاں سمجھ لیا جملہ بے ساختا انہاں دی ہائے نکل گئی جڑے بندے نہیں سمجھ سکے میں سمجھا دیواں شاید میرا جملہ تساں سمجھیا نہیں جڑا بندیاں ہائے نہیں کیتی کون غریب اے کہندا ذکر شروع کیتا ہے آزاداروں وسلام تو وسلام والا حسین الغریب غریب الشہید الادشان بے ارد کربلا لٹیاں تے تسیاں بھینی دا بھرا علی دیاں دہیاں توڑے تے راضی ہوئے پہلے آنکھیں میں آپ ذاکر رہا ذاکر میں مظلوم دا ظالم دا ذاکر نہ میں بھی سیدہ میں بھی مکان دیون دی نیت نال ٹر کے آیا بڑی روحانیت والے تساں لوگ تشریف فرماؤ سیدہ میں ہاتھ بن کے تواڈے تے ہکا سوال کردا پیا جڑے بندے اجا تائیں ہائے نو کر سکے میں چند بندے رہ گئے جنہاں اجا تائیں ہائے وی نہیں کیتی میں اگے آدا رانا رونا تواڈے واسطے چ نہیں ہے ممبر حسین دی قسم ہے آنسواں دا ضامن میں نہیں آنسواں دی ضامن ہوئے جڑی چھتری چارا چا دی رہی ہے چادر دیوا میں محمد دیا صدقے ہو جاواں صدقے ہو جاواں کوشش کر لو نہ پننا دی پڑھنا میں اتنا ہی ہے جتنا تسا سن لے صدقے ہو جاواں علی دیاں دہیاں تواڈے تے راضی ہوویں آنسواں دا ضامن میں نہیں جھوٹ بولدا ہے او بندہ جڑا ممبر حسین تے کھڑا ہو کے اجو آنسواں دا ضامن میں آ آنسواں دی ضامن ہوے جڑی بابے دی ولایت کیتے چھتری بازار ٹردی رہیے با خدا میں بھی دل رکھ داں دو دفعہ بہن تے بھرا دا زوارا ممبر حسین دی قسم ہے میرے بھی دل لئی درد ہے جتنے زوار بیٹھے ہو تساں جاندے ہو جس ویلے بندہ شام میں علی دی دھی دے روزے تے جے بندہ ہووے شیعہ علی دے دھیاں نوں روون واسطے جمعیا ہووے شام منجن دے بعد بندے دیاں حسرتاں ہی مک ویندیاں غربت اتنی نا مظلوم دی غربت رون والے زداروں میں غریبی دی سطر پڑھی ہے صدقے ہو جاواں بابا جی تواڈے منہ دی گل ہے جس ویلے بندہ شام ویندے تواڈے علاقے دے کافی ذاکرین ساڈے نال تشریف ساڈے نال گئے ہن زواریاں تے مظلوم دی غربت رون والے سارے اساں اتھے جس ویلے شام چترے ہاں اس ویلے انج محسوس ہوندا ہے جویں شام چٹے دی شام لگدی ہے صدقے ہو جاواں سیداں تے نہ روندیاں ہوئیاں اکھاں نال دعا پیا کرداں مالک جتنے آزادار تشریف فرمائے انہاں نوں اُدن تائیں موت نہ دیویں جدن تائیں بہن تے بھرا دے زوار نہ بن ونجے اے ہو جاواں ویکھ کے آویں ہر مجلس چاہ کے شکریہ ادا کیتا کرو ہر مجلس چاہ کے امام حسین بادشاہ دا شکریہ ادا کیتا کرو تے آکھیا کرو حسین مولا رول کے تیریاں بہناں مر گئیاں دین بچ گیا نانے دا غریبی دی سطر پڑی صدقے ہو جاواں علی دیاں دہیاں تیرے تے راضی ہوویں بازار ہوئیں جڑے علی دے پتراں دے قابل وی نہ ہیں رب جانے اتھوں علی دیاں دہیاں کیویں گزریاں جتنے شرفا یقیناً تساں سارے شریف گھراں نال تعلق رکھن والے لوگ تشریف فرماؤ کم از کم میں سید ضامن ہاں جتنے تساں بیٹھے ہوئے امام حسین نوں منن والے تواڈیاں نظراں دے وچ کوئی پردیسی آ جاوے
ہر ممکن کوشش کر سو جی اللہ نہ کرے کوئی پردیسی تہاڈے علاقے چ مر جاوے سارے تساں میں جواب بول کے دینا اگر بول بھی نہیں سکدے تے ہائے کر کے جواب دینا تہاڈے علاقے دے وچ کوئی پردیسی اللہ نہ کرے مر جاوے جس لے پردیسی دا میت بندے وے دن کوئی یاد آیا یار تا پردیسی مر گیا اکو کفن میں دینا اتو جتنا خرچہ ہوندا ہے ایندا میت جاو تے وارساں تائیں پہنچاو جے اجائیں تینو سمجھ نہیں آئے حسین او غریب ہے جیکو کفا نکہ نہیں دتا صدقے ہو جاواں بھائی صدقے ہو جاواں علی دیاں دیاں تھوڑے تے راضی ہوویں لکھ دفعہ اس تو زیادہ غربت دکھیاں تسیاں مسافر میں وطن بھنی لبھرا چڑھو جڑے بندے نے سمجھ سکے میں جملہ بدل کے پڑھ داں تاکہ جڑے ادادار جان تہیں دو چار شامل نہ ہوئے سارے عبادت شامل ہو جاو دکھیاں تسیاں اکبر دی مودیاں مکیاں بھینی دا بھرا روئیں دی کڑی گالے ازاداروں مظلوم دی غربت روڑا لے والا زی سیرم شاید میں جملہ سمجھا نہیں سکیا زیادہ رہا حسین او غریب جندیاں بہنا بھی قید ہو گئی پہلی قید ہے نا جڑی بھرا دی لاش تے آئی ہے تے رو رو کے پی آدی ناراض نہ تھی اٹھی بہن کو مل جت جت چن زارا دا بی بی رو رو کے پیا دیے جے مرضی نال جے مرضی نال میں آونا ہوندا کل آندی پیو سگراد صدقے ہو جاواں علی دیاں دیاں تھوڑے تے راضی ہوویں بڑی روحانیت علی مجلس ہے بڑی روحانیت علی لوگ تو ست شریف فرماؤ تواڈے گھر وی تے بہناں سن تواڈے گھر وی تے دھیاں سن اگر کوئی سنی بھائی بیٹھا ہے میں سیداں ہتھ بن کے منت پہ کردا 1400 سال ہو گئے سن روندے ہویا اساں کو جھلے دا نا اساں کو کملے دا نا اپنی ماواں بہناں نو صفاں چ لیا کے روندے ہی وجہ تو کائنات پوری چمن کائی ایسی جا وکھا جتھے بھرا دی لاش پئی ہوے تے بہن کہہ دین ہوے اللہ دی پوری کائنات ایک ایسا منظر بنیا ہے اے او وینے جڑا کربلا بین الحرمین میں پڑھیا ہے میرے حصے دے مجلس مکمل ہو گئی آئی ہے بابا نجم الحسن شاہ نوتکالے بھی تشریف فرمان کافی ذاکرین تشریف فرمان اسے وین تے میرے حصے دی ڈیوٹی تمام ہو گئی آئی ہے جتنے ازادار ٹر کے آئے بیٹھے آؤ سارے رل کے حسین بادشاہ دی غریبی دی مکان دے بھی کیویں غریب ہے کون کہندی لاش تے گل پی کر دیے آلیا سینے بھرا دی لاش دے کول آئی کھڑیے میں تواڈے ڈر تو پڑ گیا میں تواڈے ڈر تو چھپا گیا پتھراں دا ڈھیر آئی لاش کوئی نہ آئی میری سین کول آ کے پیا دی حسین ویر میرے نال لیندا کیوں نے میں جو تیرے ونڈے دی بہن کپیاں یا رگاں چوں آواز آندا ہے آلیا بہن تو جو میری بہن ہے کل دا میں تیرا راہ پیا دے دا جو میری بہن میری لاش تے آ کے وین کر سی نانا محمد ہی آیا ہے اماں زہرا بھی آئی ہے بابا علی بھی آیا ہے بھرا حسن ہی آیا ہے میری بہن تو جو نال آئے تو کیوں نہیں آئی اچا رونی میری سین تے رو رو کے پیا دی ناراض نہ تھی اٹھ بہن کو مل ہیں جت جت چن زہرا دا جے مرضی نال میں آونا ہوندا کل آندی پیو سگرا دا اے وین میں پڑھنا چاہنا اگر تسا سمجھ لیا ہو سکتا ہے میں نگے پڑھن دی ضرورت نہ پوے اچا رونی میری سین تے رو کے آدھی کیڑی گل ہے بھرا دیاں کٹیاں رگاں تے میری سین بوسا دیتا ہے تے رو رو کے آدھی کیڑی گل ہے بی بی آدھی تے دے قاتل کو میں پوچھ کے آئیاں او نہیں ملے
ماتم ثواب ہے نا یار، ماتم ثواب ہے نا، حق بن رہا ہے نا، لکھ دفعہ علی دیاں دیاں لکھ دفعہ آخ ماں حسین جی تھوڑے تراض، لکھ دفعہ آخ علی دیاں دیاں تھوڑے تراض ہی ہوئے، ایڈا سونا ماحول بنا لیا ہے، میرا دل آتا ہے اس دے بدلے وہ مین سنا وا، میں لکھ دفعہ آخ، میں لکھ دفعہ آخ، بھرا دی گل سنیے میری سین تے رو رو کے پیا دی، پتہ نہیں کتنے بندے نے میں ویکھ رہا، سارے شامل تقریباً ہو گئے، دو چار بندے جان تھی شامل نہیں ہوئے، شاید میں انہوں نے سمجھا نہیں سکیا، ایک کائنات دی پہلی بہن جڑی قاتل کو پوچھ دی ودی ہے، میں بھرا دی لاش تے وین کر لواں میں نہیں اجازت، کائنات دی پہلی بہن بزرگاں نے لکھیا ہویا وین، با خدا تسی میری اکھاں وی ویکھدے پئے ہو، وت میرا پڑھنا وی ویکھدے پئے ہو، میں آپ پندروں بھی داغ کر رہا، کوشش کرتا میں پہلے آپ مکان دیواں، عزاداروں بزرگاں دے لکھے ہویا وین قدیمی ذاکر جڑے کروٹ کروٹ مالک انہاں جنت نصیب کرے، وہ مسلیاں تے بہ کے وین لے کے گئے آئے نا، مظلوم میں کربلا دیاں کٹیاں رگاں چوں آواز آندا ہے، کال اثر تائیں ریاں راہ دے دا میڈیاں بہنی لاش دیا سنگ آ پتھر ہٹے سن، آیو لاش میری توں جھٹ کول میرے آباس، بہن گل سنی بھرا دی اچا رونی ہے تے بھرا مخاطب ہو کے رو رو کے آدھی کیڑی گل ہے، بی بی رونی تے رو رو کے پی آدھی تے کو دس دیاں میں کیوں نہ آئی تے یثرب دا پاک شہزادہ، کتنے بندے سمجھ کے ہائے کر سن میں نہیں جاندا، رو رو کے پیا دی تے کو دس دیاں میں کیوں نہیں آئی تے یثرب دا پاک شہزادہ، او تیرے پتر بیمار دی تاج پوشی وچ میرا لگ گیا وقات زیادہ، اچا رونی میری سین دے بھرا دی کردن تے بوسا دے کے گل کیڑی کیتی ہے، بی بی آدی بہو چر تائی شامل لٹ دے ماتم کرو نا یار، ماتم کرو نا یار، رو رو کے بی بی آدی بہو چر تائی شامل لٹ دے بیادی اٹھی دیکھتا سے کیا رہ گیا ہے، صدقے ہو جاواں علی دیاں دیاں تڑ درازیوں میں نوکر مظلوم دی غربت رون آ لیوں، بہن نال گلاں پیاں ہوندیاں، آخری بہن تے طالب دعا، مظلوم دی غربت رون والے ہو میری سین، بھرا دیاں کٹیاں رگاں تے بوسا دے کے پیا دیے، اخیری با سائی ویر پئی میں شام ویندی ہا، شامل ہو سارے عبادت شامل ہو، عزادار مظلوم دے غربت رون والے ہو، اے او وین جڑا میں کربلا بین الحرمین کھڑ کے پڑے آئی، میرے حصے دی مجلس مکمل ہو گئی آئی، عزادار میری سین وین کر کے پیا دیے، اخیری با سائی ویر او پئی میں شام ویندی ہا، ہاتھ عزادار میری سین اگے ودھائے نا بھرا دے سامنے کر کے پیا دیے، تیری الفت او دے زیور میں او تے کو ویرن دکھیں دیا، جڑے بندے تھکے بیٹھے ہوں دا اپنا مقدار وین میں آخری کر کے طالب دعا، اس لے کٹیاں رگاں چو آواز آندے آلیا بھائیں تیرے لباس دا رنگ کیویں بدلا ہے، اچا رونی میری سین تے رو رو کے پیا دی تیرے قاتلے
آئے مرے دے رہے او تائی رنگ بدلے لباس دا رو رو کے پیا دیے نارنج تھی میں او میں اجڑی تے تا میت چھڑے دیا اللہ لعنت اللہ اللہ اکبر سالمی